زعما ايموسيونيل زعما لي زيموسيون زعما. Salam alaikum, c'est Yasmine Ben Messoud, étudiante en Master 1 en pétrochimie FLUSTHB et membre actif du Process Club. Un club universitaire, هي منظمة اللي تكون créée par des étudiants في n'importe quelle université ou n'importe quel domaine. Le but تاعهم principal c'est que يعاونوا les étudiants في le cursus universitaire تاعهم. En même temps, ينشطوا الحياة الجامعية par des événements et des formations. واش لازم باش une personne تدخل un club universitaire? Tout simplement لازم يكون étudiant في هذيك l'université وين le club راهو ينشط. Si on prend exemple le Process Club, حنا c'est un club تاع l'USTHB تاع la spécialité génie des procédés. Donc n'importe quel étudiant في l'USTHB يقدر يكون معنا adhérent ou la membre actif. Il y a une différence entre les deux. Un adhérent يقدر يلاسيست لكاع les événements تاعنا كاع les formations اللي نديروهم et il aura la priorité على les autres اللي ما يكونوش adhérents. Par contre un membre actif يشارك في تنظيم كاع les événements وكاع واش نديرو في الكلوب. Les activités تاع Process Club مقسومين en deux parties. كاين les formations اللي نديروهم que ce soit في لوجيسيال اللي نسحقوهم حنايا نستعملوهم في قرايتنا ولا في خدمتنا ومن بعد كاين les formations اللي نديروهم في السوفت سكيلز اي تو entrepreneuriat تاني. Sinon par rapport aux événements نديرو كاع les événements اللي يقدروا يعاونوا les étudiants ولا عندهم علاقه مع واش انا نقراو au quotidien. Par exemple كيما حنا درنا Process Step Graduation et c'était un événement pour les master 2 وين جبنا des profs مدوا لهم des astuces كيفاش يديروا الميموار تاعهم كيفاش يبريزونتيوه قدام لي جوري كيفاش يديروا الباوربوينت تاعهم. Sinon il y a un autre événement تاني اللي on va le faire en octobre اسمه santé alimentation. On va parler على le cancer du sein. En même temps on va célébrer la journée internationale de l'alimentation وين on va parler على le rôle تاع la bonne alimentation في la guérison تاع le cancer du sein. Le troisième volet اللي نديروه c'est les sorties pédagogiques الخرجات الميدانيه نروحوا les industries اللي عندهم علاقه بالدومين تاعنا pour faire sortir شويه l'étudiant la théorie اللي نديروها في لافاك يشوفوا des trucs pratiques قدامهم. واش يتعلم ان étudiant qui يدخل un club universitaire? La première des choses c'est que يتعلم يخدم en groupe يتعامل مع عباد ما يعرفهمش باش يديروا حاجه bien précise. يتعلم يجيري الوقت تاعو باسكو entre études و engagement في الكلوب لازم تكون bien organisé في الوقت. يتعلم يجيري les émotions تاعو و le stress. يتعلم enfin le leadership كيفاش يفا gérer une équipe باش تكون efficace وتندار الخدمه كما لازم. يتعلم يكومونيكي مع الناس يتعلم يهضر مع عباد جور بروفيسيونيل. يتعلم اوسي ينحي الحشمه دوكا الا كان يحشم يولي ما يحشمش باسكو يسخا اوبليجي يهضر قدام الناس يفخا شغل دو بابليك سبيكين اي تو كيما انايا جور 2 ans قبل ما نهضرش هكا. لي فورماسيون اللي نديروهم فاش يفيدوا ليتيديون تو سامبلومون حنايا في لي فورماسيون تاعنا شغل اون فا ابوردي لو كوتي براتيك تاع قرايتنا باسكو في لافاك شغل بريسك لا ماجوريتي تاع واش نديرو سي تيوريك دونك مخصوصين بزاف براتيك. اذا لي لوجيسيال نسحقوهم اذا دي فوا اون في تاني تاع لونغلي تكنيك اللي نسحقوه في الدومين تاعنا اذا سي دي تروك تاع لونتربرونيا كرياسيون دو بيزنس تاني يسحقوه اون كاو في الفيوتور يحب يفا كريي سون بيزنس. واش يقدر يتعلم ليتيديون كي يشارك لي زيفينمون ولا لي فورماسيون تاعنا ديجا لو كوتي براتيك لي يفا لوي بيرميتر يميتريزي بيان لا سبيسياليتي تاعو ما يدخلش غير على الكوتي تيوريك ولا على الكوتي اللي تمدهولو لونيفرسيتي. لو دوزيام تروك سي كو يكبر لو سيركل ريلاسيونيل تاعو سي كو يولي يعرف عباد جدد كو سوا لي يقراو معاه ولا لي يخدموا في الدومين تاعو ولا يلوغا دو ليكسبيريونس من عندهم. لو تروازيام تروك سي كو تقدر تكون عنده اون اوبورتونيتي سوا تاع ستاج ولا تاع فورماسيون في الدومين تاعو على حسب لي انفيتي وليفينمون اللي نكونوا درناه. دونك جو بروفيت من هاد لوكازيون باش نقول كامل لي زيتيديون نيزيتي با تدخلوا لي كلوب يونيفرسيتير واش كان الدومين تاعكم ولا نيمبورط كان يونيفرسيتي راكو فيها باسكو جور فريمون كي تكونوا في ان كلوب جور تخرجوا بان باغاج تخرجوا بان باغاج كو سوا جور في الكوتي تاع قرايتكم باسكو حتلاقاو بعباد يقراو كيما نتوما كبار عليكم يقدروا يوري لكم يقدروا يوريونتيوكم يقدروا يعاونوكم او ميم طون تخرجوا بدي كومبيتونس اللي تكونوا تعلمتوهم في لي فورماسيون في لي زيفينمون كي تكونوا سورغانيزيو في لي زيفينمون حتتعلموا بزاف دي تروك او ميم طون شغل حتكون عندكم une deuxième famille en quelque sorte في la fac parce que vous allez passer sur la majorité تاع الوقت تاعكم في l'université soit في الكلوب تاعكم soit في قرايتكم دونك راح تتلاقاو وحيولوا فريمون شغل اون بارتي تاع حياتكم ما تقدروش تنحوهم من حياتكم en quelque sorte.